جی گلیں چاروکاں، اے وہد ءَ ما ساڑی ایں سول اسپتال ءِ دیما کہ ایشی ءِ تہا تانا وارڈ، میر لال بخش وارڈ، اسا وارڈ سکا تکانسراں۔ مرچی اے ہور ءِ پنچمی روچ ایں، شما ادا گندگا ئے کہ آپ انگا ہما وڑا برجاہ ایں۔ اے آپ ءِ ہما کہ حکومت ایں، آئی ءَ ایمرجنسی و جتا، بلے دننگہ تک مردمانی لوگ آپا پراں، دکان آپا پراں۔ اے شما ادا منی پشتا گندگا ئے کہ اے ادا بچارے کہ آپ انگا کٹی چلگایاں، لانکے لانکے آپ ایں۔ اے اشکا ایمرجنسی جنگ بیتا، بلے آپ انگا آوڑا کشگ بیگا نہ ایں۔ اے وہدا گوں ما ہمراہداری کنگا ایں یک ہمے آپ ءِ متاثریں مردمے کہ آئی ءِ دکان ءِ سجیں کتاب، سجیں اسٹیشنری تباہ بیتگاں۔ ما ہمشی ءَ واجہ ءَ جست پرس کنیں کہ آیانی کرا کسے اتکا یا نہ اتکا، آیانی جاور حال چوناں؟ جی واجہ۔ سجن ساری شمئے سنگتانی منتوار ایں، شما حال پرسی ءَ اولی میڈیا ٹیم شما اتکگ مئے کرا۔ ادا ہچ وڑے مطلب نہ کمکے نہ چیزے، ما وتی مدد وت، ما روڈ بلاک کتگ، نی سرکار ءَ کمو یا پمپے آرتا جتا۔ مرچی پنچ روچ مئے ہما وڑا کہ آپ بیتا ہما وڑے، ہچ وڑا نہ سرتا۔ اے آپ کسانیں آپے نے، ڈیم ءِ شکل اختیار کتا اشیا۔ اشی سرے شاہین چوک ءَ بگر داں کہ کزرا مسیت ءَ متل اولڈ تھانہ گوشگ بی، اولڈ تھانہ ءَ برو۔ و دومی نیما اشی در سیول اسپتال پرنٹ اشی شمئے کرا چیز ظاہر ہے۔ اے آپ انچو تباہی مچائینتا کہ مئے دکان، مئے وہ قول ہے ہما کسے کا کہ ہرچی بیتا ہمے دکان بیتگاں۔ مئے لاپ لوگ سجے ہمے دکان چلائینتگاں، بلے مرچی ما بے سر و سامانی آ منی دکان دپیں شما گندگی تی کہ ما مٹیریل آں تے کشگاں۔ چنچو نقصان وارتا۔ نقصان مستریں وجہ ہے، ورگے وجہ اشیں کہ سرکارا ابا اولی ہورا چی ہچ وڑیں گامگیج نہ زرتا۔ اگاں مرچی اولی ہورا چی گامگیج زرتینی، گڑا اے تباہی نہ مچتگا۔ اولی ہور آپ ہما وڑا جمع بیتا کہ دومی ہور قدرت نیمگا چی اتکا، ما گنتر ڈبتگیں۔ انگا تک آپ ہما وڑا جمع ہیں، 4 4 5 5 فٹ، ہچ وڑیں صرف سرکاری وعدے ان توکا ذمہ داری زیرگ بینگے کہ ما اے کنگے، آ کنگے، ہچ وڑیں سپورٹ اے علاقہ توکا نہ بیگیں۔ و توجہ بھی اے علاقہ کس نہ دیگیں کہ ما بگوشیں کہ اے میر لال بخش وارڈ، اسا وارڈ، تھانہ وارڈ، سول اسپتال پرنٹ، اے ایریا توکا کسے اتکا ہچ۔ انی آخر چا زکی کہ ما روڈ بلاک کتگاں، بلاک کنگا چی رند نی یک پی ڈی ایم سندھ پمپے آرتا جنینگ بیتا، آئیے آپ درائے گئے، بلے آپ زکے روچے گئے شروع ہیں، بیگئے گئے، انگا تک آپ کٹگے ناما نزان۔ نہ سرکاری مشینری ہے، چار پوجی اتکا شما گندگے تے آئیں وردی گورا کتگے اشتاتگاں کہ ما بزاں کارواس اتکے اس کا شوپیس کنگا، پنچ مردم اشتاتگاں، صرف شوپیس بیگئے، ہچ وڑے کاروائی نہ بیگئے۔ لہذا ما وزیر اعلیٰ بلوچستان و حکومت پاکستان درساں گوں اپیل کنیں کہ مئے اے نقصان ازالہ بکا، مئے نہ اشکے پوری ایریا مارکیٹ سجیں گوادر عوام ہے کہ ہرچی ہرچ وڑے نقصان بیتا آئینی ازالہ بکا۔ باقی دا مستریں ناکامی بلدیہ ہے کہ بلدیہ کرا 3 0 میٹر ٹربائن ایر بیتا، او ٹربائن یوز نہ کتگاں، چی وجہ کہ مئے کرا جنریٹر نے، او نالائکی ڈپٹی کمشنر گوادر گئے کہ آئی نزوری وجہ چی ادا کینچا تانی بیتا، آئی اشتا من بکنا، اے بکن، آ بکن، بس انچو ٹائم پاس کنگ بیتا، گوادر آرا آماچ بیتا، او مردماں نقصان وارتا۔ لہذا ما سرکار وقتا گوں اپیل کنیں، سرفراز بگٹی صاحب مرچی اشکنگا آئے گئے گوں ایم پی اے گوادر ملا ہدایت الرحمان صاحبہ درسا کہ اے وقتا کہ حکومت مشن مردماں بیایاں کائنڈلی مارا بچاراں کہ واقعی ما متاثر ایں اناں۔ باقی ڈپٹی کمشنر سروے ٹیم بنائیں تکا پٹواری نی شکل ءَ ہچ وڑیں صرف کانا پوری بیگیں او سامان آئیگاں برزا کوہ سرا ما پلانٹا ایر بیگاں ڈپٹی کمشنر ءَ، نہ کسی ءَ ریلیف دیگ بیگے نہ چیزے، ما وتی مدد وت او سنگتانی جہدا وترا وت کوشش کنگے وترا چلائینگے، بلے ہچ وڑیں سپورٹ نے۔ او مستریں مطلب منی حسابا ناکامی اے وقتا ادا علاقہ بلدیہ بیتا او ڈپٹی کمشنر بیتا۔ منت وار شما۔ سیاسی حوالے بھی علاقہ سک باز متاثر ہے، اس کو لگا کہ ووٹ فلانی ادا تھا، فلانی بھی کرتے یہ حوالے۔ اے غلط ٹرینڈ ہے، ووٹ کٹگ آردگ ہر کسی یک شے کیا کٹتا کیا آردتا، بلے اے وقتا کہ ہما مردم حکومت ہیں، ہما مردم دستا ہیں، ہمائی کار ہیں۔ اے گپے نے کہ من پلانی ووٹ داتا، پلانی ووٹ داتا، من تی کارا نہ کناں، بلے مارا ہمے وجہ نظر انداز کنگ بیتا چیا اے علاقہ میر حمل قلعہ ہے، میر حمل ووٹ ہر وہدا دا کٹتا، اے چکر بیت علاقہ کٹتگی، بلے ما غیر توجہی شکار ہمے وجہ بیتگیں کہ اے میر حمل علاقہ ہے، میر حمل کٹتا، ہمے وجہ ما ادا نو لیفٹ کنگ بیتگیں۔ اگاں مئے قصور ہمیش کہ میر حمل کٹگے پولنگ وجہ چی مارا اگاں اکن دے گڑا آیا مبارک بہ بی چیز۔ باقی ما مطلب اگاں مئے دادرسی کنگ نہ بیت، ما ادا کل عام گوشگیں، مارا یک ایف I R کا، مارا یک تھانہ بند کا، ما اے روڈاں بلاک کنے جب تک مئے معاوضہ، مئے نقصان ازالہ علاقہ توکا نہ بیت۔ قرآن شریف آوا بیتگاں، لوگ کپتگاں، بلے مارا کسا توجہ نہ تا، ما کوکار، سلوات، گروپ، تو بگو کجا مردم کہ ما دست نہ جتا، بلے مارا کسی نیمگا چی ہچ وڑے دادرسی نہ بیتا۔ ما مرچی خواری ذلیلی ہیں، شی مستریں وجہ ضلع انتظامیہ کہ آیا اولی روچا پمپنگ نہ کتا مئے، او آرتا یک جنریٹر، جنریٹر آ ڈیزل ٹینکراں کالی کت نہ کاں، کجا اے وڑیں ڈیما کالی کاں۔ بلے افسوس کہ ما لاوارث انگت تک مئے کرا کس نہ اتکا۔ حال ہمیش کہ وزیر اعلیٰ ترگیں، بارے ما چاریں کہ ہمیں لیڈر و گیڈر چاراں وزیر اعلیٰ مئے کرا کاراں پیش داراں کہ مئے نقصان چی بیتا و ما چو علاقہ توکا پریشان ہیں۔ بہرحال ناجائز بیتا، ہرچ علاقہ ء گوما صرف چندے علاقہ بیتگاں، اسپیشلی آیاں فوکس کتگاں ہمودا، باقی علاقہ قول ہما مثال ء اشی وڑگا ما وڑگا بیتگے۔ منت وار واجہ ایوہ شما۔ ادا گندگاں چو آئیگاں کہ ادا سیاست بئیگاں، سیاسی ادا صورتحال سکا نگیگاں۔ و دومی نیمگا ما آپ ء گپا بجنیں، دیما مئے اے دیما اے سول اسپتال ایں کہ ادا نادراہ جاہ، ادا مریض مردم رواں، ادا روگ ء راہ نے، راہ انچو ہراب ایں، آپ ایں۔ نی ہمے حساب ء ما دیمترا رویں کہ مردمانی لوگ، دیوال، کمپان کپتگاں، ما ہمایاں چاریں و ہمایاں گوں جست پرس کنیں۔ اے وہدا شما گندگا ئے ما لانکے لانکے آپ کہ کونڈیا تک ما آپ ء مان دئیگا ایں، روگا ایں۔ اے مردمانی کہ ہمے کمپان کپتگاں، لوگ کپتگاں، کہ پسیل کپتگاں، ما درستاں چاریں، آیانی جاورحال ء چاریں، مردمانی گوما گپ و تران کنیں کہ آپ ء کشگا کسے اتکا نہ اتکا، مردمانی جاور چوناں، تو چون اے پنچیں روچانی توکا چون اشاں زندگی گوازینتا، انگا چون گوازینگا یاں۔ ما روگا یاں ہمشیں دیمترا، ما مردمانی گوں جست پرس کنیں۔ اے وہدا شما گندگا ئے کہ یک لوگے، اے لوگ آپا پر ایں، انگتا شما گندگا ئے کہ لانکے لانکے انگا آپ ایں لوگانی توکا۔ اے پنچ روچ گوستا ہورا انگا آپ کشگ نہ بیتا، مردم سکا تکانسراں۔ ادا شما گندگا ئے کہ لوگ کپتگاں، کمپان کپتگاں۔ اے وہدا گوں ما ہمراہداری کنگا ایں گوادر ءِ سینئریں احوالکار واجہ شاہ علی صاحب۔ ما آئی ءَ گوں ما جست پرس کنیں کہ واجہ تو اے جاوراں چون گندگا ئے، چہ پیم گندگا ئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ منتواراں چکانی۔ اولی گپ اشیں کہ اے جاور و ہماہاں کہ اشاں کور ہم بگندی، چمپچ و چمپچیں چیزے۔ باقی من حیراناں کہ سرکار چے کنگئے، اے حالتاں کہ ما گندگایاں، مخلوق ءِ لوگ پرشتہ و بزگاں، آیانی بزگی وتی جاگہ ءَ، لیکن مرچی پنچ روچ ءَ آیانا ہچ وڑیں ریلیف نہ رسگیں۔ باید ءَ آیانا ریلیف برستیں۔ کم از کم ہمیشانا ببرتیں یک جاگہی ءَ برسینتینا کہ تاکہ آ زندگ بیت بکنت، بیت نا۔ ادا و باز لوگ ما انچیں گندگایاں کہ آ بیچارگانی گورا اگر چنڈے نگنے آرت ہست ہم، آئی ءَ را اڈ کت و وارت نہ کناں۔ ہاں، تو اے سرکار ءِ ذمہ داری ہے کہ سرکار باید اے چیزاں بکن۔ سرکار کجا ہے من نزاناں، باریں واب ءِ توکا ہے، باریں آگاہ ہے۔ باید ہے کہ سرکار آگاہ بہ بی۔ اے ریاست ءِ ذمہ داری ہے کہ ریاست وتی شہریانا جو استیں زندگ بیگ ءِ بنیادی حقاں بداں۔ او مصیبت اشیں کہ مئے ریاست ءَ you N او ءِ توکا سجیں چن جو چارٹر بیتگاں، درستانی دستخط سجیناں چہ پیسر پاکستان ءَ کتا، لیکن آہانی سرا عمل مرچی تک ما نہ گندگائیں۔ سلامت بات۔ اے گلی ءَ بیا، اے گلی ءَ۔ آنگو گنتر مامو مردم بے پنچن ادا گنتر۔ ویڈیو کو پاس۔ جی ہو ماما۔ او ادا وفا گپ کن پدا کائیں۔ جی گلیں چاروکاں، اے وھدا ہمراہداری کنگا ایں کہ اے میتگ ءِ یک تاوان باریں مردمے کہ آئی لوگ آپا پراں، لوگ کپتگاں، کمپان کپتگاں۔ جی واجہ، تو وتی جاور حالاں بگوش و پنچ روچیں شما چون زندگی گوازینگا ئے، شما پسیل ہم کپتگاں، شما بازیں ہما زندگی کہ آسراتیاں نہ بیگ ءِ حساب ءَ سکاں تکانسر ئے، شما اے بارہ چی گوشے واجہ؟ اے بارہا اے فوٹیج کہ شمے دیما ہاں، اے چوناہا وت گپ جنگا ہیں کہ ادے جاور کجام حسابا نگیگاں۔ اے کہ شمے کیمرہ ءِ تہا ظاہر ہیں، اے ہما بزگانی لوگ ہیں کہ اے انچو ڈالچار کنگ بیتگاں زندگی ءَ نہ کہ حد ءَ رستگاں و مرچی ہما ڈالچاری ءِ سبب ہیں کہ اشانی درائیں زندگی کپتا۔ و ہما روچ کہ اور شروع بیتا، اشانی فیملی ادا چی ما شفٹ کتا، دگہ جاگہ ءَ برتگ کہ اشانی زندگی ادا یکدم تو گوشت کنے کہ انچو نگیگ بیتگ کہ اشاں دا ساہ زرت کت نہ کتا۔ بلے زیکگیں ہما کہ آپ اوشتاتا بیتا، اے گورنمنٹ ءِ نااہلی ایں، ادے انتظامیہ ءِ نااہلی ایں کہ پنچ روچ تک اے آپ ادا چی کشگ نہ بیتا۔ و ہمے آپ ءِ کشگ ءِ نہ کشگ ءِ سبب ایں کہ درائیں لوگ، دیوال، اے واش روم درا ادا زیر زمین بیتگاں۔ اے جاورانی مستریں ذمہ داری ادے انتظامیہ ءِ گیں کہ آئی ءِ ڈالچاری ءِ سبب ایں کہ اے میتگ انگت تک ما اے گپ ءَ جناں کہ ٹل ٹوڈے اے جاگہ ڈالچار کنگ بیتا۔ ادے ما وتی اپنی مدد آپ بقول اردو والا نگاہ آپ کشتا۔ ادا دگہ چوڑیں انتظامیہ ءِ سپورٹ مارا نہیں۔ او ایشی ءِ مستریں نااہلی ایشیں کہ گوادر آفت زدہ قرار دیگ بیتا۔ آفت زدہ کہ تو جاگہ ءَ قرار دے، گڑا اودے قانون ایکٹ حسابا ترا یک ماہی ءَ تک سئے ٹیم ورگ، شیلٹر، درائیں چیز اودے پجارینگی۔ بلے آفت زدہ قرار دیگ باوجود ادا یک مردمی ءَ نیاتکا، یکے جست نہ کتا کہ تو زندگے یا مرتگے۔ آ شیلٹر ءِ دئیگ، فوڈ ءِ فراہم کنگ، آ انگہ مستریں گپے۔ نی ای ادے سرکار ءِ، ادے لیڈرانی، ادے ہما اقتدار ءِ مردمانی نااہلی ایں کہ ادا مردم اے حد تک سفر کنگایاں و مردمانی سجی زندگی ختم ایں۔ منتوار واجہ، شما ہمے جاوراں گندگا ئے کہ لوگ آپ ءَ پراں، کمپان، دیوال درست کپتگاں۔ اے مردم سکا تکانسراں۔ ما لانکے لانکے آپی ءَ مان داتا، ادا اتکگیں۔ دنیگا تک اے آپ کشگ نہ بیتا۔ او اے تانا اے میتگ ءِ یا اے علاقہ ءِ جاور نہ، سجیں گوادر ءِ جاوراں کہ ما شمارا پیش دارگا ایں۔ ما شمارا واد واد ءِ سرا اے سجیں جاور پیش داشتگاں و انگا پیش دارگا ایں۔ جی۔ بیا بیا، اے سڑک میں بیا توکا۔ ہمیں جنریٹر بارے چی گوشگا ات؟ شمارا جنریٹر داتگے، پدا برتگے، چون کتے؟ جنریٹر داتگے، انجوز والے پدا برتا۔ وجہ؟ تقریباً گھنٹہ ہی ما آپ کشتا، گھنٹہ ہی بعد برتا، گوشی نی شمے میتگے نمبر کٹے۔ مطلب گھنٹہ سرا آپ گھنٹہ سرا۔ ادا آپ پارک کتا کمکے گھنٹے تو بچار مئے لوگ ان دپا، مئے لوگ اشیں ڈیمیج ایں۔ نی وڑ نی ما اشانی چون بکنے؟ ما حساب کتاب ہمشے کہ ما اشی منت گرگ، آئی منت گرگ، ما نی دم برتا سجینانی۔ مارا جنریٹر ہچ کس، ہچ مردم مارا جنریٹر دیگا تیار نہیں۔ میتگے وتی میتگے مردم سجیں علاقہ، سجیں جاگہ شتگیں۔ مئے میر لال بخش واڑے۔ میر لال بخش واڑ۔ آؤ۔ ہاں؟ دوئے یک آنے تانا واڑے۔ آؤ۔ مئے لوگانی شما حالت ہو گندگے چونے۔ آپ چے پر رہے۔ اے لوگ کپتا، آ لوگ، اے لوگانی کش مش درو کپتگا مئے۔ ایشی نی مارا جنریٹری انچیں بندوبستی بی بی کہ مارا جنریٹری بی بی کہ ما وتی لوگانی آپا بکشیں۔ پلیں چاروکاں، شما انچو گندگا ہے کہ اے سول اسپتال ءِ دیم ءِ ایریا ایں۔ او اے ایریا ءِ دگہ یک مصیبت ایش ایں کہ اے ایریا ءِ گوشگانی، مردمانی گوشگ ہمیش ایں کہ ادا سیاست ہم بئیگ ایں، اے اور ءِ و آر ءِ ہم آماچ ایں و سیاست ءِ ہم آماچ ایں۔ اے واسطہ کہ اشاں اے سکی وہدے اے گوشگ بہ کہ شما ووٹ کیا داتا؟ گوادر بلدیہ مردم اگاں کسے چارگا ایں، اے گپا اشکنگا ایں، یا ضلعی انتظامیہ یا ہما کہ آیاں ووٹ نہ کٹتا، بلے اے میتگ مردم آیاں ووٹ داتا، آ بیایاں وترا ادا برسیناں۔ آ ہم نیتکگاں۔ ہمایاں کہ ووٹ ادا چی کٹتا، آ ہم گاراں۔ ہمایاں کہ ووٹ ادا چی نہ کٹتا، بلے سرجمیں شہرا و گوادرا چی کٹتا، آ ہم گاراں۔ اے میتگ آرے و اورے ہم آماچیں و اے میتگ سیاست ء ہم آماچیں۔ گوادر سول اسپتال ء دیم ء لوگ ء جاوریں شما گندگ ء ات، لوگ کپتگاں، پرشتگاں، میتگ آپ ء تہا ایں۔ و ادا مستریں مسئلہ ورگ ء و آ مسئلہ استاں، دگہ یک مسئلہ استیں، خاص کر گونڈو، زالبول، اے کہ ہمدا آں۔ ادا انچو روچے مطلب واش روم ء سہولت ہچ نیستیں۔ اک چتو چمدستے کت بکناں، چتو وتی لوگان تہا نشت بکناں، شپا وپت بکناں۔ اے حوالہ ء گوادر بلدیہ ء ہر مردمے اگہ گندگ ء چہ سیاست ء بالاتر بہ بی، آئی ء کسے ادا ووٹ داتا یا نہ داتا، اے میتگ ء جاور سکاں اذیت ناکاں و بئیت وترا ادا سر بکنت، تاکہ اے میتگ ء مردماں کمکیں ریلیف برسی، نشت و بکناں شپا وتی لوگانی تہا۔ و جنریٹر انچو کہ میتگ ء جاہمنندے نی گوشگ ء کہ جنریٹر مارا داتگ ء، باریں انجوز والے بیتہ یا کسے، آ گوشی شمئے گھنٹہ پورا بیتا، آپ ہمے وڑے ما جنریٹر پدا برتا۔ جنریٹر چیا برتا کہ شمئے گھنٹہ؟ گوشی شمئے وقت کٹے، شمئے گھنٹہ نی پورو بیتا، ما وتی جنریٹر نی بریں، شمئے حساب کٹتا، نی ما برنی پدا دگہ نیمی ء دئینی ہمے جنریٹر ء۔ اے پیما اے نقصان کشاں۔ کشاں تو بچار، آپا تو بچار، انگا تو انگو روے، انگا گھنٹہ، گھنٹہ ایشی را بدے، اے نہ مرتا نہ زندگی، انگو تو روے، آپ کونڈے کونڈے آپ انگا دیم ترا میں لوگان دپا۔ عجیب ہے تماشا۔